بلاول ڀٽو زرداري سان پاڪستان ۾ مقرر يورپي يونين جي سفير ملاقات ڪئي آهي. ملاقات دوران پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ لاڳاپن ۽ گڏيل دلچسپي وارن مامرن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. بريڪنگ نيوز اوهان تائين پهچايون پيا ملاقات دوران پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ وڌندڙ ٻطرفن لاڳاپن تي اطمينان جو اظهار ڪيو ويو آهي. مختلف شعبن ۾ سهڪار وڌائڻ جو به عزم ڪيو ويو آهي. اوهان کي ٻڌايون پيا بلاول ڀٽو زرداري چيو آهي ته اميد آهي ته جي ايس پي پلس سميت اقتصادي شعبي ۾ سهڪار پاڪستان ۽ يورپي يونين لاء فائديمند ثابت ٿيندو. اسلام آباد مان اوهان کي خبر ڏيون پيا پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري سان پاڪستان ۾ مقرر يورپي يونين جي سفير رينا ملاقات ڪئي آهي. ملاقات دوران پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ لاڳاپن ۽ گڏيل دلچسپي وارن معاملن تي خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. ملاقات دوران پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ وڌندڙ ٻطرفن لاڳاپن تي اطمينان جو اظهار ڪيو ويو آهي، جڏهن ته مختلف شعبن ۾ سهڪار وڌائڻ جو به عزم ڪيو ويو آهي. ان جا اپڊيٽس معلوم ڪنداسين. ٽيليفون لائين تي موجود آهي اسلام آباد مان ڪي ٽي اين نيوز جو رپورٽر اسد شر. جي اسد شر ڪهڙا اپڊيٽس آهن؟ جي بلڪل پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري پاڪستان ۾ جيڪو يورپي يونين جو سفير آهي رينا ڪيونڪا ڪي سان ملاقات ڪئي آهي ۽ پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ تعلقات وڌائڻ وارن معاملن تي جيڪو آهي سو دلچسپي وارن معاملن تي به خيالن جي ڏي وٺ ڪئي وئي آهي. ان حوالي سان جيڪا پڌرائي ڪئي وئي آهي ان ۾ چيو ويو آهي ته ملاقات ۾ علائقائي سميت بين الاقوامي معاملن تي به ڳالهه ٻولهه ٿي آهي ۽ ملاقات ۾ پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ جيڪي وڌندڙ ٻطرفا تعلقات آهن ان تي اطمينان جو به اظهار ڪيو ويو آهي ۽ ٻطرفا جيڪي تعلقات آهن اهو ڪثيرالجهتي شعبن ۾ تعاون وڌائڻ تي عزم جو هڪڙو ارادو آهن. ان حوالي سان پرڏيهي وزير جو چوڻ آهي ته اميد آهي ته جي ايس پي پلس سميت اقتصادي شعبي ۾ تعاون ۽ پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ جيڪو فائديمند ثابت ٿيندا. جي. اڇا اسد شير هي ٻڌائجو ملڪ ۾ سياسي استحڪام ۽ شهرين جي بنيادي.